سلام كبرات تخاتلتي نلومي 27 مسكرم كلتا شحن 22 ابستدالو زيناتات منقستي فدرال ايتيوبيا قبل علي تكالات سبقو رديت زغربو كسن قبل علي ماكينات تكار رديت متقعت الدرون مفتصامون ابي احمد بزعبه الرأيو بزعبه امريكان كالنا ملكيتو مسحاده غازيطنيا زغبر ركبن ጌታቸው ወረዳ ካብ መንበረ ቤቱ ዝተገብረ ናይ ድሮን መጥቃዕት ምድሓኑ ዘገለጽን ሰፊሕ ዝርዝር ዝሓዘ ጸብጻብ ሩስያ ኣብ መስርሕ ከተት ጌጋ ከም ዝፈጸመት ምእማናን ካልእን ዘጠቃለለ ክኸውን እዩ ኣብዛ ቻነል ድማ ናይ ወትር ተኸታተልትን ምዃን ሳብስክራይብ ክትገብሩን ነታ ናይ ደወል ምልክት ክትጥውቁን ብኽብሪ ይዕድመኩም مكاين سبقو رديت نوتهدراو معلا يغلغلا الله كبل منغست ኢትዮጵያ كاسيسو تمالي بروجرام مقب عالم اب تግራይ ከባቢ ዛና رديت ጽዕና ተጓዓዝ ነበረት መኪና بسبربر መጥቃዕት ድሮን ተሃሪማ ጉድኣት ከም ዝወረዳ ድሕር ምግላጽ እዩ መንግስትና ዝክስ ኣቕሪቡ ዘሎ ማዕከን ዜና ሮይተርስ ንዋሃብ ቃል እቲ ትካል ሰብኣዊ رديت ጠቂሱ ኣብ ዘስፈረ ጸብጻብ በሰንኪ ተመጥቃዕቲ መራሒ መኪና ከም ዝቆሰለን እታ መኪና ጉድኣት ከም ዝወረዳን ሓቢሩ ወሃብ ቃል ትግራይ ጌታቸው ረዳ ነታ ሓደጋ ዘሕፍር ገበን ክብል በሰንበት ኣብ ትዊተር ኣብ ዘስፈረ ጽሑፍ ገሊጽ እዩ በጽሕፈት ኮሙኒኬሽን መንግስት ትማሊ ኣብ ዘውጽኦ መግለጽ ግን ሕወሓት ተሽከርከርቲ ሰብኣዊ رديت ኣብ ኩናት ይጥቀማሉ ክብል ከሲሱ ሕወሓት رديت ዘመላለሳን ካልኦት ተሽከርከርትን ኣርማ ፕሮግራም መግብ ዓለምን ውድ ሕራት ሃገራትን በመልካይ ኣጽዋርን ወተሃደራትን በመላስ ንወተሃደራት ዕላማ ይጥቀማሉ ክብል ይኸሲሱ ዘሎ ስለዝኾነ ተካላት رديت ዝጥቀሙሎም ተሽከርከርቲ ንረብሓ እቲ ጉጅለ ከም ዘይወዓሉ ከረጋገጹ መተሓሳሰቢ ኣቕሪቡ ህልውና ሃገርን ድሕነት ዜጋታትን ንምኽባር ናይ ምክልኻል ስጉምታት ይወሰዶም ኣብ ዘሎ ከባቢታት ተካላት رديت ካብ መንቀሳቐስ ክቆጠቡ መንግስቲ የጠንቅቕ كبلون اتخسن اتمغلصن حبير لا نتي ابز اوان ابي ኢትዮጵያ ዘሎ ኩናትን ካለ ቀለውላዋትን በዝመልከት ናብ ኢትዮጵያ ዝተጓዓዘ ጋዜጠኛ ሓንቲ ኒውዮርከር ትበሃል ማዕከን ኣብቲ ኣብ ኢትዮጵያ ዝገበረ ጻንሄት ምስ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ዝገበረ ርክብን እንታይ ከም ዝበሎን ከምኡ ኸኣ ብኸመይ ምስ ኣባል ፈጻሚ ስራሕ ሕወሓትን ሓደ ካብ ላዕለዎት መራሕቲ ትግራይን ጌታቸው ረዳ ዝገበረ ናይ ቴሌፎን ርክብ ንጌታቸው ረዳ ኣብ ገዝኡ እንከሎ ብቐጥታ ናይ ድሮን መጥቃዕቲ ተገይርዎን ኣብ ኢትዮጵያ ዘሎ ኩናት ብናይ ምዕራብ ሰበስልጣን ብኸመይ ይርአን አብይ አሕመድ ምስ ኤርትራ ዘለዎ ጽምዶን ካልእን ዘጠቃለለ ሰፊሕ ዝኾነ ዝርዝራት ዘለዎ قدم حجز ዝኾነ ጋዜጠኛ ረኺቦ ዳርጋ ዘይፈልጥ ውሽጠ ናይ ምምሕዳር አብይ አሕመድ አርአያ ዝምልከት ትሕዝቶ ይዘርጊሑ ዘሎ ኣብዚ ሕጂ ተዘርጊሑ ዘሎ ጸብጻብ እቲ ጋዜጠኛ በፍሉይ ምስ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ክራኸብ ዕድል ዝረኸበ ኮይኑ ኣብ ዝተፈላለዩ መዓልታት ከኣ ምስ ቀዳማይ ሚኒስትር ናብ ዝተፈላለዩ ቦታ እንዳበጽሐ እቲ ቀዳማይ ሚኒስትር እንታይ ድሌታቱን ሕልምታቱን ዘርኢ መግለጽታት ይሂብዋ ኣብ መጀመርታ ናይ ጽሑፍ ጋዜጠኛ ምስ አብይ አሕመድ ኮይኑ ኣብ ኢትዮጵያ ዑደት ኣብ ዝገበረሉ ዝነበረ ግዜ አብይ አሕመድ ብዛዕባ ዝኾነ ክዛረብ ድሌት ዘለዎ ከም ዝነበረ ግን ናይ ትግራይ ግጭት ክዛረብ زيدل ጉዳይ ከም ዝነበረ ይጠቂሱ ኣብዚ ጽሑፍ እዚ ጋዜጠኛ አብይ አሕመድ ክገልጾን ከሎ አብይ ዕንቅፋታት ናይ ምብዳሕ ዓቕሙን ንመጻኢ ምርኣይ ዘይኮነስ ንዕኡ ንምቕራጹን ዘይንቕነቕ እምነት ኣለዎ ኢሉ ድሕሪ መግላጽ አብይ አሕመድ ቀደም ይዕርኽቱ ቀዳማይ ሚኒስትር ክኸውን ምዃኑ ይነግሮም ምንባሩ ከም ዝተዘረበውን ገሊጹ አብይ ነዚ ጋዜጠኛ ዝበሎ ኸኣ ቃል ብቃሉ ቀድሚ 30 ዓመታት ንኹሎም ይዕርኽተይ ቀዳማይ ሚኒስትር ክኸውን ምዃኑ ይነግሮም ነይረ ኩሉ ሰብ ድማ ዋዛ ይወስዶ ነይሩ ድሕሪ ምባል ኣብ ካልእ ርክቦም ከኣ አብይ አሕመድ ቀዳማይ ሚኒስትር ምስ ኮንኩ ምስ ኤርትራ ሰላም ገይረ ንሚኒስትር ጉዳያት ወጻኢ ኖቤል ክረክብ ደ ይኽእል ይመስለካ ኢሉ ሓቲትዮ ንሱ ኸኣ ሓቂዩ ኩሉ ዝኣተኸዮ መብጽዓ ፈጺምከ ኣለኻ ኣብዚኣ ግን ርግጸኛ ኣይኮንኩን ኢልኒ ድሓር ግን ኖቤል ተዓዊተ ኢሉ ከም ዝተዛረበ እዚ ጋዜጠኛ ከጽሕፍን ከሎ ብጀካ ዝውን ነቶም ቅድሚ ሕጂ ቀዳሞት ሚኒስትራት ናይ ኢትዮጵያ ዝነበሩ ክትኮኦም ምዃኖም ይነግሮም ከም ዝነበረ ከምዚ ምባልካ ክቆትሉኻ ይኽእሉ እዮም ግና ይብሉ የነይረ ብምባሉን ከም ዝተዛረቡ ሓቢሩሎ ካልእ ኣብዚ ጽሑፍ ኣብ መጀመርታ አብይ ናብ ስልጣን ኣብ ዝመጻሉ ኣብ ስልጣን ዝነበሩ ተጋሩ ዝምልከት ጉዳይ ኮይኑ ሓደ ብርሃነ ኪዳነ ማርያም ዝበሃል ኣብ ኤምባሲ ኢትዮጵያ ኣብ ኣሜሪካ ዝሰርሕ ዝነበረ ትግራዋይ አብይ ኣብ ወርሒ 7 2018 ናብ ኣሜሪካ ዝመጻሉ ግዜ ኣብ ዝተገብረ ምትእኻብ አብይ ናብ መድረኽ ክመጽእ መድረኽ ይኸፍተሉ ኣብ ዝነበረ እዋን እቶም ተኣኪቦም ዝነበሩ ትግራዋይ ብምዃኑ ጥራይ ይዝልፍዎን ካብ መድረኽ ክወርድ ጫውጫውታ ይገብሩ ከም ዝነበሩ እንድሕሪ ምግላጽ አብይ ናብ መድረኽ ምስ ደየበ ብዛዕባ እቲ ጉዳይ ገለ ክብል እንዳበልኩን ከለኹ ዝኾነ ከም ዘየጋጠመ ትም ከም ዝበለ ብድሕሪኡ አብይ ብዛዕባ ፍጻመ መስሓተቶ ኣመና ተነቃፈ ኣይትኹን ከም ዝበሎ ክገልጽን ከሎ ንሱ ኣብቲ ኤምባሲ ይሰርሓሉ ኣብ ዝነበረ እዋን ከኣ ምእታዊ ሰራዊት ኤርትራ ናብቲ ኩናት ዘጋለጽ ዜናታት ብዕሊ ክነጽግዎ ብመንግስቲ ሓበሬታ ይመጾም ምንባሩን ድሕርቲ ቅትለት ናይ ሲቪላውያን ተጋሩ ዘርኢ ቪድዮ ምውጽኡ ከኣ ክጻወሮ ስለዘይከኣለ ካብ ስልጣኑ ባዕሉ ከም ዝወረደ ተዛሪቡ ካልእ ኣብዚ ጽሑፍ ተጠቂሱ ዘሎ ድማ አብይ ኣብ ልዕሊ ኣሜሪካን ምዕራብን ዘለዎ ኣረኣያ እዩ እዚ ጋዜጠኛ ይብል ኣብ ሓደ ናይ ድራር እንግዶት አብይ አሕመድ ኢትዮጵያ ብኸመይ ንመሓዙታት ጠቓሚት ክትከውን ከም እትኽእል ድሕሪ ምዝራብ ኢትዮጵያ ክሳብ ውግእ ኣብ ክንዶም ክትዋጋእ ከም እትኽእል ከም ዘመልከተ ይገሊጹ ብድሕሪ እዚ አብይ ንኣሜሪካ ክሳብ ክንደይ ከም ዝፈትዋ ክዛረብ እንከሎ ኣሜሪካ ጽብቕቲ ሃገር እያ ኣሜሪካውያን ድማ ኣዝዮም ጥዑያት ሰባት እዮም
يوم أنا دمانة هاجر يفلت أيه من البات كاب جل أمريكاوين بزحش ملكع كواشنطن كسب كاليفورنيا بمكينته قعيزية أو كينات العراق مسؤوم تواجئين إيريا كابز خفال العالم ناب NSA مالتني أمريكا نايتس أجنسي مالتيو بزعبة السودان يمن سومالن سليا وحبريتا زلق أني نيرا NSA يفلتون يوم أنا سلا أمريكا متقالسكن مموت كلهم بمبال أبي أحمد أبل علي أمريكا زلو فقر دحر مقلاص نتياب زقوان بسنك ناي تقراي كوينات عصوان أبل عليو حيال تسقط زقبر زولا ناي أمريكا من محدار بايدن قنا دس بزيب الملك عيلو زقالص زقازيت أنيا أبي أحمد بدحريو إزي أمت يوم من محدار بايدن مالتيو ناي بحق فتوتم من مخانم أي فلتون يوم دحر مبال حلافيت USA زخونت سامانتا باور مسؤول زخونة قدم قصارا خي قبرت كترغبو ممتقا بخمي كم زرقي وزرقي بمبال كي رخبا كم زترفن تقطع كم استمستن بمقلاص أبي بايدن كبشكلتا وديقو مسامعة كمي كم سنبدن مسعد ميوك خيط كم زلوه كم زمنن كغلص انكولو نوباما زنق أحمد رتات مهاب نفع كوانت نبره كابتخ فتصمو زخلن العلقن مبصعاتات آتي لخ قلص انكولو بزعبات ترامب خزارب انكولو خا فشيخ بمبال أب مثل أمريكا بزح عنوات أوريديو بزعبو كنزارب انكلنا كم تم كالت غيرنا خنزاربو لي بلنا كبل بزعبا زتفل عليه من محضرات أمريكا كم زت تزاربيو إز غازيتنيا صحيفة زركب نايقدم فلي لوخ حبرات منقسطات أمريكا أب قرن أفريقيا جيفري فيلتمانون نز غازيتنيا أنا كمخابي إثيوبيا مس أبي عدت غيري بمبال اتناي أبي ناي غبنات كوينات ناي منصق بحر أملكيتو كم زتزارب خغلص انكولو فيلتمان مس أبي أبز غبر عدت أبي نفسه كمي زبل الرئيس زلو مرحم مخانون أمريكا كم زي تردأتون كم زغلص لي زارب إز غازيتنيا بتوسخه مستراب أديس أبا زركبو والقسبات كم استراخبن حدا نخي تحس شمو زغيرة تقراوي كم ززارربن كغلص انكولو اتنا يقدم فلوي لوخ أمريكا أب قرن أفريقيا زخونة جيفري فيلتمان دما أب إثيوبيا مندق ون إذن كم زلو كل يفلت بمبال اتي زيغاتات نخي زاربو زلو فرح أملكيتو كم زغلص له حبيرو بجكازي إز غازيتنيا ناب كل العفار مبصح زغبرلو أب حدا تقارر زلو كامب خبصح حاتيتو فقات كم سأنا خغلص انكولو أفرق ناي زورح مسكرم دما مس أبال فصامي سرح وحاتن حدا قبل علوت مرحته تግራይን ጌታቸው ረዳ بتليفون كم استراغبه يحبيرو ازي يخون بر دحرزن اي تليفون ركب ጌታቸው ረዳ بتليفون كزارب وحس كم زي نبره دحرتا اي تليفون ركب كا اب منبر بيتو مالت منبر بيت ጌታቸው ረዳ ناي درون متقعته كم استفصمن كغلص انكولو نتناي درون متقعته كا ጌታቸው ረዳ قتتاو متقعتي لو كغلص انكولو بخمي كابت متقعته كم زدحنه كم زي فلطن بزعباتن اي درون متقعته تويت دحر مغبار كا كاليت متقعته درون كم استدغمتن منبر بيت ጌታቸው ረዳ كا كم زعنو بعلو ጌታቸው ረዳ خزارب انكولو نسو مالت ጌታቸው ረዳ كابتا منبر بيتو استخيده متقعته درون دحر مدحنو بت متقعتي ناي صته ابالات زركبوم غلول قسبات كم استقتلون غراو بتزركبوم بحفشه تشعته سبات كم استقتلو ጌታቸው كم زحبريو از ጋዜጠኛ صحيفه زركب امدمدمتا ناي صحف دما ابي نز ጋዜጠኛ ካብ ስልጣናይ ክወርድን ከለኹ 100 ትርግጸኛየ ሚሊዮናት ኢትዮጵያውያን ክብኽዮም አንተ ሕጉሳቲና ንስ ኸይዱ ኣይክብሉንዮም ክትሪእዎም ይኹም ሰባት ነቲ ዝገደፍክዎ ክርእዮም በመባል በዛዕባ ነፍሱ ዘለዎ ኣረኣያዩ ተዛሪቡ أب هاجر روسيا هزبو تقاومو نحيا لابز خدل زل أوان عقور سراويتا أب كينات يوكرين كتخطط أب تجبر زلت سعري جيجاتات كم استفدت أمتى أمينا وهبك قال بريزيدنت روسيا ديمتري بيسكوف تمالسوني أبزها ومجلسي إتأواج تتحصل لأجات أميتات الله كل جيجاتات كأك الرم بمبال أب تمسح جيجاتات يفتس أم كم زلو تأمينو أب قال الزوباتات أم حدرتي نتخونتات نم الرم بنتفت يسرحو كم زلوون بتوسخ جاليسو أب روسيا بز تكبر زل أواج كتات وتهدرو تمكرو زي بلهم سبات ويدما أزيوم أرجويان سنكلانون يصوع كم زلو بزحت صبصبات يحبرو انصار تياب زحلفو سمون زوص اواج صوعيت كتت سفيح تقاومتا تبقيسلا بريزيدنت بوتين تاواج صوعيت ب21 مسكرم كفيلو كتت كبل زغلص خوينو منستر مكلخال سيرجي شوغ دما 300 شح عقور سراويت كصوع مخاني تزاريب نيرو انتخونا مع كان زينه تقاومت روسيا زوص صبصبات كسب 1 مليون سبات كصوع كم زخول بمحبر ابتي اوقعو مربح حبريتا كريملين زتحت مولو اواج نبزح زخوت سبات زملكت حبريتا كم زتقدف يقلصو بركت زبلو وتهدراوያን كيلاتات معرابن يوكرين بريزيدنت بوتين عقور سراويت كصوع موسانو وتهدرات روسيا اب عوده وق يوكرين عوتات كم زي كون زر مخون يم زغلصو روسيا ورارا اب لعل يوكرين كاب زجمر لعل شوعه اوارح اقصيرلا نحجز تدالو زيناتات ازينيرو بكالك سب نرغب سلام نعكم